سلام كما يتوعلو خبرات تقدات الفنو ايري تيفين لهم ربع 26 تكمتي فرق معاتن فرغان استدالو حفشاو زينا مسنادو حيزنا لكم كريمنا لنا نمكتالكم بخبر زعدم عادي بعبدي فيلما على السزينا عشان موجاد محاس أكبابي أو تريت عبا دوبوخ وهاو زاويت كريبو تمهارو كوليج نقدن محبراو سنفتتن عد غيح قروهو سدراسوات بوفر عزيدهم منيستر عيون محبراو دحنتن نامنو الزبات السنين زقومات وقنات بنقدن تلبقعنا تايسو منقصة أمريكا بالعلم نيكوراغوا زكايدو زغطن أقدان مرأيا نايت زغطولو بوليسي مخانو تغاليحو أب هنداويت كتمانيو دلهي هايمانتاو بعال ديوالي نمزنبال بستكو سرجتات بنكلاير كم زايدة تغاليحو أب أوغاندا بيتمرت عينو سورام استخزت حدا قابارع عسرت حدا تمهارو ميتوم زرزر زينا عشان موجاد محاس كبابي وطريت عباد هبو كوهاو تاوعيد قريبو وكليرينا يناتان عبيم زدالو تبصب شام تولده كوربويو حمام عصون موجاد حبرت سب اب كبابي وطريت تصقيتو كنطف اب مينستر طعنا وكيل بروجرام مقصار حمام عصو اتو امان غويتوم تصويعوم نكونتات حمام عصو اب هاجرنا ملكيتو مس ايرينا بزكايدو قال محتت اتو امان اب شحن 998 تريوت حمام 280 شح زنبره اب 221 نبر 44 شح كم زغدله اب شحن 998 استا 400 زنبره بتحمام زسعب متن موت دما اب 221 نبر 4 كم زورده بمحبر از جنززان خون كم زيغبا انصيروم حمام عصو اب هاجرنا بزياده نفسو صرات حراساتن تحت 5 عامت هصاناتن كم زتقع زتقسه اتو امان برتع رسني قرقري حمام رأسي من قطقات سبنت معصاو شوهات مرهات قرطمات ملاغبوتات تملاسن معرعر افن زتقال ملكتات سلازلو زيغاتات كابز ملكتات زي مزسمعهم نابز قربت كالطعنا كخدو تلابيوم ما عصبتي انستيت طانتو كاب حموم سب ها نابطعي سب تمحلالف مالتي معاش تمحلالف متى تمحلالف نقولنا حجي كل غزي تطانتو نخت مغبياتي مجمره أنا بسكت نكس كل وقت متجاب يعتقد نقع وقت فري شو عم سكت متجاب دم توسد مالتنا أكلتني مجبي لا تسكت نقص ولا جن دم يكون هنتوبه سبورزي الدبال مرقعة هو شعوت سب حموم مالتي برتع تملاس نقول تملا لا تملاس تقول السب زنتاي عبت برتع ما معصن بلا أو بتح له مالتي قالاي بعلو دوكو بالحزي كل كوين بسب دقف نحدد لي كوين زنتاي أبتبرت حمام عاش آتيلا مالتي زي عبد بيت مزدب مزي شبد بيت مزدب كوما مستعدتو مالتي نامي ترشاسي كوما دي قايا ترولو تاتو زنتاي كابت ملكتات حمام عاشو كبتين بلو مالتي مينستر طعنانة حمام نمكل خالن نمفواسن عمت مصا عبيت مدبات كم زبقس بو مسرد دما بكل تشحن 21 ابزواتات غاش باركا دوبن سميناو قيح بحرن اب لعل 250 شح ابايتي صرت انتو مداهيت كنتصقن كلهم ابزواتات عن سبا دبوب غاش باركا ماكلن سميناو قيح بحرن دما لعلي 2 مليون نامسيا كمتعدله حبيرم اب مينستر طعنا وكيل بروجرام مقصار حمام عصو اتو امان غويتو امام موداتام تتقامنت نامسيا غنا 50 ميتاوي سلازلو حزبي نقحاتو كبابيلو تتقامنتو كعبن قبات ما كزوترن ازخخيروم تمهارو كوليج نقدن محبراو سنفتتن عدغيه بعسران حدن تكمتي قرهو سدرا سواتنا مكلخال هاجر وفيرم زلون عزيدام باتي 580 تمهارو ساتفو فرا ام محضرات كبابي تقندع مالويا حينبا عنابورن مندفران قرهو 87 سدرا بيتات كم تعزته زقولو صاواتنا يتمدب اتم تمهارون زوسدو تبغسو مغيسوم حلفه هجدف ابتي كوليج اتو رمضان احمد بوغونو تحجز اكل كبرتات حزب ايرترا مخانو بمتكاس اب استفلالي مدايات بزلعله كقصل زلو امنت غليزو اما حضرتن محضرات كبابي دمان تمهارو كوليج عدقيح سلتي زعممو مدب دحر مسغان كالوت اكلاتون بب خبابيو كسعبو تلابيوم
ቤት ጽሕፈት ሚኒስትሪ ማሕበራዊ ድሕነትን ናብ ንውዝባት ሰነይ ንርባዕተ ጽጉማት ደቂ ኣንስትዮ ነፍሲ ወከፈን ብዋጋ 10,000 ናቕፋ ብጥሪትን ሸቐጥን ኣጣይሱ ሓላፊት ቤት ጽሕፈት ወይዘሮ ድሃብ ዮሴፍ ንኤሪና ብዝሃቦት ሓበሬታ ተን ተጠቀምቲ ብዝመረጽዎ ከም ተጣይሳ ብምግላጽ ኣብ መነባብሮኦም ምምሕያሽን ከምጻእ ሕብረተሰብን ምምሕዳራትን ክተሓባበርዎን ጸዊዓ ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ኤፍሬም ኣሰፋ ብግዱ ዕላማት መደብ ብምሕባር ነተን ደቂ ኣንስትዮ ምያዊ ምኽሪ ከም ዝወሃበንን ምክትታል ከም ዝግበረለንን ኣረዲዩ ብዘይካዚ ናይ ምጥያስ መደብ ሎሚ ዓመት ምስ ኤችኣይቪ ኤድስ ንዝነብሩ ከምኡውን ንግዳያት ማሕበራዊ ሕሰም ገንዘባዊ ደገፍ ከም ተገብረ እቲ ሓበሬታ ብተወሳኺ ፍሊጡ ምትሕጋዝ ካብ ቀንዲ መለለይ ክብርታት ህዝቢ ኤርትራ ምዃኑ ዝተቐሰት ኣማሓዳሪት ምምሕዳር ከባቢ መስከረም ወይዘሮ ልቻ ግብሪ ህይወት ሓረስቶት ንውዝባት ሰነይ ኣብ ግዜ ቀውዒ ንዝገብርዎ ናይ እኽሊ ሓገዝ ኣመስጊና بوحج تبلاشون من قصاص تشكركرت خصقم صنح مسمر ماي عيني مندفرا بسمون كل تغزي بزو دبزلو وفراتات يتغنالو غزياوي ام حدار نوزوا ماي عيني اتو خفل منقص ابزحبو حبريتا ابتو وفرا لعل 750 تمهارو ممهران سرحتنيات تكلات منقصن نبرتن يساتفوهم زلو بمحبر اتعلاما نتا اغلغلوت اقواريتو صنح مسمر داغم سرح كم زجمر نمغبار كم زخونه غليزو مسمر معيني من دفر ازيو اقداس برئس مخانو حصيرن سلطنون سلازخونه مسرتاو صغنا كغبرلو اطافله ازخاخيرو زغرتم تعذبتي قصيلو زقرب اغراو زيناتاتي مكتالكم تقصلو دغيمنا بخبر نعدم زيناو صاي መንግስቲ ኣሜሪካ ብልዕሊ ኒካራጓ ዘካየዶ ጸቕጥን ዝውስኖ ዘሎ እገዳታትን ጉልጽ መርኣያ ናይቲ ዝኽተሎ ፖሊሲ ምዃኑ ተንተንትህሉ ኩነታት ገሊጾም እዚ ዝተሓበረ ትማል 24 ጥቅምቲ መንግስቲ ኣሜሪካ ብምስምስ ዲሞክራሲ ፕሬዚደንት ዳንኤል ኦርቴጋን ዝምራሕ መንግስቲ ኒካራጓ ንምድኻምን ጸቕጥን ምፍጣርን ኣብ ልዕሊ ኢንዱስትሪ ወርቂ ተሃገር ሓድሽ እገዳታት ድሕሪ ምጽኑዕ እዩ بيتصفت هاجراو جمجة أمريكا بزوجة مجلسي قبل علاقة دست سلطات التو والسنت ترى نجارات العلوت سمزي نيكوراغوان كتبات هاجر نمدخام زعلم السجومتات كم توستي بوقفليتو بزي كازي منجست أمريكا قبل علي سمزي نيكوراغوان أولا صدر أمن نايمن كسغاس إجدا كم زو السنة حبيرو له از السجومتات زي مقصلتا نايت أمريكا قبل علي تتعرر تختب الاتجلسن هاجرات منجستات نايت كايدو تتعنون محنقوتات مخانيم تنتنتهلو كنتات زقلت زلو بريزيدنت اورتيغا بزحلف ورح حدار بعبلال دمزي كم تمرته صبصابات يتقصو ኣብ ህንዳዊት ከተማ ኒው ደልሂ ምክንያት ዓመታዊ ጽምብል ሃይማኖታዊ በዓል ዲዋሊ ብዝተኮሰ ርችታት ብከላኤር ብልዑል መጠን ከም ዝዛይደ ተቃሊሑ تمال 25 ጥቅምቲ መጠን ብከላኤር ካብ ተቅድሚኡ ዝነበረ መዓልታት ብ3 ዕጽፈ ከም ዝወሰኸ ሰመዚ ምክትታል ኣከባቢ ሃገር ሓቢሮም محدار كتما نيو دلهي أبزو ورح تقمت مشيطان تتقامنة ريشتات زقد حق كوان توزه لعل 10 مليون نبرتا ختما بغنيات تبعال ببزحز اللو ريشت كم تكوسين مع كنا زيناك الحين مس نيو دلهي أبزو داوباق في لهاجرات مريت حرشان مسفاح زكايد مقصال قطقات نتبكلا خمس قادو ديم مستقوداي كربت زلوهم زحبرو كتما نيو دلهي ببكلاير بقدامنت كابست كسا ختماتات عالم مخانا يزقلت بكلاير نختما نيو دلهي كبيت كتوا وقساراتات كم زسعب الله كواق قلت تتصنحه منقصه هندين مقوصار زوزدو سقمتات زاقيت فرق كم زي ترقويم كيلاتات تتعودي زحبرو ኣብ ከተማ ካምፓላ ኡጋንዳ ዝርከብ ቤት ትምህርቲ ዓይኑ ሱራም ዘጋጠመ ዛጊት ጠንቁዘይ ተነጽረ ሓደጋ ባር 11 ተማሃሮ ከም ዝሞቱ ንሰመዝ ትካላት ጥዕናን ኣህዱታት መጥፋት ሓውን ብምጥቃስ ማዕከናት ዜና ቃልሕን በቲ ናብ ትማሊ 25 ጥቅምቲ ዘውግሐ ለይቲ ዘጋጠመ ሓደጋ ካልኦት ሓያሎ ተማሃሮ ዝወረዶም ኣካላዊ ማህሰይቲ ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ከም ዘለው ተገሊጾም ጠንቅታ ሓደጋ ይምርመር ከም ዘሎ ፖሊስ ኡጋንዳ ኣብ ዘውፅኦ መግለጺ ፍሊጡ ዘሎ ኣብ ኡጋንዳ ልዕሊ ኣካላዊ ስንክልና ዘሎም ተማሃሮ ዝመሃሩልን ኣብያተ ትምህርቲ ተመሳሳሊ ሓደጋታት ክጋጠም እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነዮም ጸብጻባት ዘነጽሩ መንግስቲ ኡጋንዳ በቲ ሓደጋ ዘጋጠመ ሰብኣዊ ክሳራ ዝተሰምዑ ሓዘን ብምግላጽ ገበናዊ ምርመራታት ክካየድ ትእዛዝ ከም ዝሃበ ማዕከናት ዜናት ሃገር ኣቃሊሕን ኣብ ሚያንማር ተፈጢሩ ዘሎ ቀቢላውን ሃይማኖታዊ ምትፍናን ዝጠንቁ ጸጥታዊ ቅልውላው ናብ ውግእ ሕድሕድ ከምርሕ ከም ዝኽእል ምስ ኩነታት ተኸባቢ ቅርበት ዘሎ ወገናት ኣጠንቂቖም ንሳቶም ነዚ ዘጠንቀቑ ሰራዊት ሃገር ኣብዚ ሳልሲ ዝብ ልዕሊ ተቃወምቲ ዝበሎም ጉጅለታት ብዘካየዱ መጥቃዕቲ ኣየር ብውሕዱ 80 ሰባት ከም ተቆትሉ ድሕሪ ምቅሉሕ እዩ በቲ ደብዳብ ኣብ ማየት ካልኦት ከም ዝቆሰሉ ዝሓበሩ ጸብጻባት ተቃወምቲ ጉጅለታት ነቲ ደብዳብ መልሰ ግብሪ ክህብሉ ከም ዝኽእሉ ይእምት በዚ ድማ ጸጥታውን ወታደራውን ቅልውላው ሚያንማር ዝኸፈ ኣንፈት ክሕዝ ከም ዝኽእል ይጥቀስ
أميانمار أبقى فلما 2021 دحر استخايد علواب زيسعبو عقرقرن هزباو نعبن لعلا 2300 سبات قتلون كلو 13 حد ما بتحت غيدي كم زاتو صبصبات يردو ጸጥታውን ወታደራውን ዝምድናታት ኣውስትራልያን ጃፓንን ጸጥታ ዞባ ኤስያ ፓሲፊክ ኣብ ሓደጋ ዝእቱ ከይከውን ቻይና ስጋታ ገሊጻ ኣውስትራልያን ጃፓንን ኣብ ሳልስቲ እዚ ጸጥታውን ወታደራውን ውዕል ከም ዝኸተማ ዝጠቕሱ ጸብጻባት ዕላማት ስምዕ ብቐንዱ ንቻይናን ምብዳህ ምዃኑ እዮም ዝእምቱ እቲ ውዕል ክልቲአን ሃገራት ጸጥተአን ንምሓዝ ሓበራዊ ወታደራዊ ልምድ ከካይዳ ዝብል ከም ዝርከቦ ዝግለጽ ዘሎ ኣብ ዞባ ኤስያ ፓሲፊክ ወታደራዊ ኺዳን ክምስረት ከም ዘይትድግፍ ዝጠቐሰት ቻይና ነቲ ውዕል ብዕቱብ ከም ትከታተሎ ኣፍሊጣላ ኣውስትራልያ ንቻይናን ምብዳህ ጸጥታ ውዕል ክትክትም ናይ ፍልማ ከም ዘይኮነ ዝጠቕሱ ጸብጻባት ሳማሪናት ንምውናን ዘኽእላ ተመሳሳሊ ስምዕ ኣብ ዝሓለፈ ዓመት ምስ ብሪጣንያን ኣሜሪካን ከም ዝኸተመት ይርድኡ እዚ ውዕላት እዚ ኣብ ዞባ ኤስያ ፓሲፊክ ንዝህሉ ሚዛን ሓይሊ ብምዝባል ጸጥታውን ወታደራውን ጸገማት ከስዕብ ከም ዝኽእል እዮም ወታደራውያን ተንተንቲ ዝሕብሩ ኣብ ሰፊሕ ክፋል ባንግላዴሽ ተኸስተ ህቡብላዊ ማዕበል ከቢድ ሰብኣውን ዋታውን ክሳራታት ኣውሪዱ በተፈጥራዊ ሓደጋ ዛጌት 16 ሰባት ከም ዝሞቱ ዝጠቕሱ ጸብጻባት 10 ዳሃይም ጠፊኡ ብምህላው ቁፅሪ ምውታት ክዛየድ ከም ዝኽእል ኣሚቶም ብዘይካዚ ኣብ ትሕቲ ቅርፂ ኤሌክትሪሲቲ ከቢድ ዕንወት ስለ ዝወረደ ልዕሊ 10 ሚልዮን ኣባይቲ ከም ዝጸልመተ ሰመዝቲ ሃገር ሓቢሮም ብሰንኪቲ ሓደጋ ኣብ ደቡባውን ምዕራባውን ክፋል ባንግላዴሽ ኣብያተ ትምህርቲ ዝርከቡ ብርክት ዝበለ ትካላት ንጥፈታቱ ቃሪጹ ከም ዝወዓለ እቶም ሰመዚ ወሲኾም ገሊጾም ዝሓለፈ ዓመት ኣብ ባንግላዴሽ ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ ልዕሊ 100 ሰባት ከም ዝሞቱን ሚልዮናት ከም ተመዛብሉን ጸብጻባት ይሕብሩ ኣብ ሶርያ ኣንጻር ወታደራዊ ህላው ኣሜሪካ ዝግበር ተቃውሞታት እናዓበየ ዝመጸሉ ዘሎ እዋን ብ24 ጥቅምቲ ሰራዊት ሶርያ ብሰሜናዊ ምብራቕ ሃገሩ ክሓልፍ ንዝፈተነ ቃፍላይ ወታደራዊ መካይን ኣሜሪካ ከም ዝመለሰ ተገሊጹ በቲ ፍጻሜ ወታደራዊ ረፅሚ እኳ እንተዘየጋጠመ ኣንጻር እቲ ግዳማዊ ወፍሪ ዝካየድ ተቃውሞታት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ዘርኢ ምዃኑ ግና ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ኣሜሪካ ብጸጋታት ነዳዲ ሃብታም ኣብ ዝኾነ ከባቢታት ሶርያ ትገብሮ ወታደራዊ ምንቅስቓሳት ተስፍሖ ምህላዋ ዝጠቕሱ ጸብጻባት ሶርያን መሻርክታ ዝኾና ሃገራትን ነቲ ምንቅስቓስ ብትሪ ይቃወምኦ ከም ዘለዋ ይርድኡ ኣሜሪካ ብዘይፈቓድ መንግስቲ ሶርያ ካብ 2014 ኣብቲ ሃገር ወታደራዊ ምትእትታው ተካይድ ከም ዘላን ቀንዲ ዕላማት ወፍሪ ነዳድን ምዝማት ምዃኑን ክግለጽ ጸኒሑ ሰራዊት እስራኤል ትማል 25 ጥቅምቲ ኣብ ምዕራባዊ ግማግም ዘካየዶ ሰፊሕ ወታደራዊ ስርሒት ብውሕዱ 6 ፍልስጤማውያን ተቐቲሎም በቲ ስርሒት ሁስያ ዝርከብዎም ልዕሊ 20 ከም ዝቆሰሉ ዝጠቕሱ ጸብጻባት ኣብቲ ከባቢ ጸንሐት ጸጥታ ውጥሪ መሊሱ ከም ዝኸረረ ኣረድዮም እዚ ኣብ ከተማ ናብለስ ተኻየደ ስርሒት ፍልስጤማውያን ምንቅስቓሳት ሓማስን እስላማዊ ጅሃድን ኣንጻር ተጻብኦታት እስራኤል ዝቐንዐ ሓበራዊ ተቃውሞ ከካይዱ ድሕሪ ምስ ስምዖም እዩ ዝፍጸም ዘሎ በዚ ድማ ዝሓድሽ ወታደራዊ ስርሒት ስምዕ ናይቶም ምንቅስቓሳት ተግባራዊ ክኸውን ዝደፋፍእ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ሰራዊት እስራኤል ኣብ ዝሓለፈ ዋርሕ ኣብ ምዕራባዊ ግማግምን ውሽመት ቃዛም ዘካየዶ መጥቃዕትታትን ስርሒታትን ልዕሊ 150 ፍልስጤማውያን ክቕተሉ እንከለዉ ሓይልታት ጸጥታ ፍልስጤም ዘካየዶ ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ድማ ልዕሊ 20 እስራኤላውያን ከም ዝሞቱ ጸብጻባት ይሕብሩ እስራኤል ኣብቲ ብ1997 ጎቢጣ ዝሓዘቶ ምዕራባዊ ገማግም ኣስታት 800,000 ዜጋታት ኣስፊራ ከም ዘላን ነቲ ሰፈራታት መሊሳ ተስፍሖ ምህላዋን ጸብጻባት ይረድኡ ነሰዓት ሰዳለዎ ሓፈሻዊ ዜና መሰናድኡን ምዛም ቀን ነጥብታቱ ክደግመልኩም ዓሶን ሙጋድ ምውሓስ ከባቢያዊ ፅሬት ዓባ ድቦ ክወሃቡ ፃውዒት ቀሪቡ ተምሃሮ ኮሌጅ ንግድን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዓዲ ቀይሕ ግርሁስ ስድራ ስዋት ብወፍሪ ዓፂዶም ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንዞባት ሰነይ ንጽጉማት ወገናት ብንግድን ቴሌቤግዕና ጣይሱ መንግስቲ ኣሜሪካ ብልዕሊ ኒካራጓ ዘካየዶ ዝቐጥነ ገዳን ምርኣያ ናይቲ ዝኽተሎ ፖሊሲ ምዃኑ ተቓሊሑ ኣብ ህንዳዊት ከተማ ኒው ደልሂ ሃይማኖታዊ በዓል ዲዋሊ ንምጽንባል ብዝተተኮሰ ርችታት ብከላኤር ከም ዝዛየደ ተቓሊሑ ኣብ ኡጋንዳ ኣብ ቤት ትምህርቲ ዓይነ ሱራም ዝተኸስተ ሓደ ጋባር 11 ተምሃሮ ሞይቶም
باركة زخوركم تعذبت نساعة سدالو زيناتاتو شنو زان أرسزازي ملوك سلام كتالكم مسكن معتي